خب بودم آهسته آمدیم سورپریز میکنیم هر کس که در این جهان خواه شاه باشد خواه گدا گرفتاری زن است اکنون ما پیش زن ها از همین دروازه یک قدم بیرو بری پاچه میشکنم البته یاد نمیبرد مهربان جان در چند سالگیتون شوهر کردید؟ تقدیر الهی بوده است جدا شدیم رحیمانه یگان کس تعیین نکند بسیار شما برعکس شوهرتون رو تعریف کرده ایستاده. پنج ضعیفی زنهای خودکشی داشته تاجر کردم بعضی تجارت به تاجر بودم به تنها ماندگی بودم به زیق میشم فعلم سخت گیره نکنید مهربان جان ثابت که میبیارین می بچه جان تا حتی لولی بیاد که تنگم نیست نمیگویی سامان میتی الله کدی تجارت میکنی من گفتم وای چه تجارت بوده است چی شما سختی ندیده؟ چی شما در سرحدها به پول نماندید؟ چی شما بعضا دشواری ها تهمت نشد در حق شما مگر؟ وای آدم ریسقت میبیاد وای ریسقت در دست قب همین بانکرات شدگی ها آسان نیده تاجرایی که مالشان سوختگی آسان نیده تاجرایی که قصدار شدگی آسان نیده همون وقت من همیشه خودم ایست کردم دلم نباید همین تجارت خنک شد گفتم من به یاردم ده اگر همین تو یاردم نتی اگر توی گفت شوهرت چرا ماند گفت توی چه گفت تو دیزه محتاج شدی که گفت برزده شدی گفت مون تو گفت گفتم یک تو شوهری من به کارت زی و کاری من به کارت زی و اینجا گفتی خداتان حضور جان کو حضور جان اکو جوزی ما خودم زندگانی تداسیم پوستی بفرم آرگنه ایهای باشد دکر روی نوربارتان همیشه باز هم نوربارتر بود رحمت ترچه و اهم گنده ترین بدترین روزی که من 3 سال شدم نفس خودم فکر خودم باشم خودم پیش روم شد من کار ندارم جمعیت چی می شود یکمین ترینینگی تجارتم سر کنم فقط که سیر و اسراری تجارت تاجیکستان خودم گفتن در کار من دور به خودم تیار کردم گفتم من خودم میکشم گفتن یک صدا برآمده نشد در کار خیر یکم قرض دوان دویم دختر دوان سیم مدعی دوان اون کس قرضدار نیست کی قرض این رو به گردن میگیره داده گنده شدنه نداده گنده شود بهتر تا من ناز میبینم همین تاجیکستان گوینگر من آب میشم دیگه سیامو جوشه خلقم بای شود گفته مقصدی منم همین ما بین تلاها قرار داریم لیکن تلای اساسی تلای حقیقی خود شما هستید خب بودم آهسته آمدیم به شهر خوجند سورپریز میکنیم در شهر خوجند یک بانوی هستند که واقعا بانوی بریلیانتی بانوی طلایی سخنشان شهد شکر دارد و در میدان تجارت موقع و مقام خاصه خود را دارد اون کس الکای بین مردم شناس هستند و همه خواستند که ما با این بانو یک صحبت را انجام بدهیم و نزدشان آمدیم یک برند را تأسیس دادند با نام اجر لیوکس و این بانو را الکای شما شناختید وارد میشویم به دوستان و علیکم السلام السلام علیکم حجای جان عزیز از دیدارتون بسیار خرسندم زنده باشید سلامت باشید دیر باز پزمان دیداری شما بودم و به شما هم گفته بودم که یه روز از روز البته به اجر لیوکس می رویم و
همون روز همین روز بود است. زنده و سلامت باشید. اینقدر بانوی زیبا شما، اینقدر بانوی شیرین سخن، گلی بانوها، گلی انجمنها، سخنتان اصل و این گلدسته برای شما. البته این گلها البته نزد زیبایی شما در خجالتم و من خودم داماد شده آمدم. ماشاءالله امروز داماد شده آمدم که بی‌حد خشره اکنون و عروس گفته ایستاده است که تو از اجر لیوکس یک تا بریلیان یک تا طلا نگیرید از حجویم توی نمیشه. هم مجبور دیگه چیکار کنیم؟ راستا умница келин که دیگه تاز کنید. رحمتی کلا رحمتی کلا هر کس که در این جهان خواه شاه باشد خواه گدا گرفتاری زن است. اکنون ما پیش زن ها ماشاءالله رحمت زنده شما باشه. بهتری مهربان جان شما کدی منم اینستاگرام به می نویستم و آن نزدیک شناختگیم به بی نهایت خرسان شدم. یک بچه خسره یک بچه دلجو حقانی هم تو گاب زنانتان هکو همی آوازتان خوش صدا برکیاید رحمتای کلان رحمت آمدگیتان بگذارید عجب مغازه زیبا ما خوش شد دی دو نظری بسیار نازکانه خودتان که ساختگی هستید. انا رحمت گذارید همه شما رو میشناسیم، همه شما رو دوست می‌داریم. رحمت گذارید برکیاید خسته نشده در میدان تجارت رحمت کسب و کار عمر جان تا الله مهربان برکتیان الهی خوش آمدید. سلامت خوش آمدید. کجا شدید؟ خدا شیرین سخن شما. رحمت تاکی کمت اومدم میدانم شکر موندگیان، عسل موندگیان، نبات موندگیان. رحمت همش از طرف پروردگار همه خوش سخن شما پیش ما گپ زدم به راستی گپ آدم شرم دارد. مهربان جان رولیکاتان اینستاگرام بسیار میبینم شما چه گم شما همیشه گابدون همیشه خودتون خوش سخن که پیش شما و من گپ زدم به راستی گابدون نیده. نه اینطور نه حجویه. گابدون نه پیش شما. بسیار عجایب. بسیار کار و فعالیتی که خودتان عموما در سایت‌های اجتماعی میبرید عموما در حیات هم گپ سری آن است که حیات و اینستاگرام شما یک خیل یعنی که در حیات چه که باشه در آنجا هم همه خیل همه دوستداری شما هستن لیکن به این نگاه نکرد دشمناتون هم هست. رحمت الله مهربان دوستای پر کنن و دشمنای دور کنن و الهیم دشمنم دوست شده در آن همین در گفت رقابت باشد رقابت سالم باشد. سالم باشد به کنکورنسی و به دشمنگی و به این کار اسیاق نمیشد. خیلی الحمدلله همش نست. مهربان جان خوش آمدید. دیدنی دیدارتون بینیاد خرسان شدم من. بسیار خرسان شدم. خودش تبسمتون یک سخنتون برای همه موتیواسی است. زنهای تاجیک رو بیدار کرده ایستاده. زنهای تاجیک امروز قادر بودنی خود رو باز هم به هر کسب و کار نشان داده ایستادن. یعنی شما موتیواسی داده ایستادید. شما آدمی عادی نیستید. رحمت من شما امروز تاریخ میسازم. رحمت مهربان جان. من بسم الله کرده از دسترخوان شما. گرید. وای کجا زنده باشید. خرسان شدم. اینقدر جاهای بفایز، اینقدر جاهای گفته گپو پریاتنی زیبا رحمت همین برای شما همین برای شما کجا نشیرید. من بسیار خوشحالم که یک زن تاجیک اینقدر یک برند زیبا آفریده است. هزاران رحمت. حقانی حرکت کردم برند تشکیل کردم و برند مضمونش همین که بوری بصفت این خودش برند حرکت میکنم تجارت به تاجیکستانم به خلقم به بوری تازه آوردم به این همین پدر و مادرم من استازم بودن. اگر بوری خوشرو میبیارم مولا جان بوری تازه میبیارم همین حقانی خدمتی خلق میکنم گویی اگر سونی تجارت کنو سونی تاجر شو نباشد در کار نه. تو خودت معلمی زبان ادبیات معلمیت کده گشتن گیر میگفتند پدرم. همین فقط همین خلق فریب نمیکنید بوری تازه میبیارید همونه نامشه برند میگن. زنده باشید. شما امروز هم
суннати пайғамбарамонро иҷро карда истодед. салаллаху ҳамчунин вақте ки ман якумин бор шуморо дар сайти иҷтимоӣ дидам, медонед якумин комментари маро хонидам мешавад, чӣ аз сари ман гузашт? модарамон, ҳамсари пайғамбарамон хадиҷаи бузургворро дидам. ана ҳамон корҳои эшонро шумо идома дода истодед. Он кас ҳам тоҷир буданд, бизнесмен, леди ҳамон ҷо. беҳтарин модаро мо кади шумо имрӯз моя мана баровар када мондо када мардҳо кади сару кор доштанд. раҳматои калом, шутурҳо қатор, аспҳо қатор раҳматои калом дар шаҳрҳои дуру дароз рафта тиҷоратро пеш мебурданд. ба чанд нафар маош медоданд, зиндагии чанд нафарро меҷунбонданд. чӣ қадар барои обод гардонидани зиндагӣ талош карда ҳастанд ва ҳамин чизро ман дар шумо дидам ва ҳамин муҳаббат боис шуд ки ман имрӯз назди шумо омадам. раҳмат меҳрубонҷон, илоҳи барака ёбед. зинда бошед. шумо зани хушбахт, зани беҳтарин ва модари беҳтарин, бибии беҳтарин. ҳозир ҳеҷ кас намегӯяд ки ҳамин нафар набера доранд. ин қадар доимо дар инстаграм медидем, ҳаме гуфтам қадар маълум набуд, аз пеш дида истодам ин қадар як бонуи зебо, лекин бовар кунед фикраҳо ҳар тараф наравад. дӯстони азиз, гап сари он аст ки ман аллакай ҳоҷи ояро сину солашонро медонам ва аз модари ман ҳатто калон ҳастам. ман фарзандашон бар ин бисёр сидқидилона дӯст медорам ки дар диёри мо ҳамин хел занҳои боҷасорат пурталош ҳастанд. зинда бошед ҳоҷи. шумо зинда бошед. раҳматои калон ин гапои хушрӯва илоҳӣ макак сазоворӣ гапотон шавамди меҳрубонҷон. шумо арзанда, шумо арзанда. имрӯз мана аҷро саёҳат мекунем. раҳмат. нишон метиҳед. бенид гузаред. чӣ офаридеду ин кашфиёт, ин ранга интихоб кардану ин имиҷоя интихоб кардан, ин ҳар якташ як чӣ мегӯяд, як кашфиёт аст. раҳмат ва раҳмат. гузаредтон мани ин тараф тарафи бриллиантам меҳрубонҷон ки ин бриллиантои табиӣ овардаги ман. ин ягонташ бриллиантои лабораторӣ неде, ҳамаш бриллиантои тоза. мин тараф хушрӯв меофармлениш. беҳад зебо, беҳад зебо. гап сари он аст ки ҳоҷиоя ман мисол ҳозир ба бозор ворид мешавем, фиребгарҳо зиёд ҳастанд. кам нестанд он нафароне ки мисол дар интихоби бриллиант ё тилло ба хато роҳ дода бошанд ё ба фиребгирӣ рӯбарӯ дошта бошанд. мебаранд баъди чанд вақт аллакай рангаш тағйир меёбад, сиёҳ мешавад, дигаргун мо ҳама боромова 10 сол кафолат метим. тиллои бриллианта бояд ки 10 сол кафолатият. акон ба қавли русоки преимуществе беҳтарини кори мо ҳамин ки агар харидоро аммо тилло гиранд, бриллиант гиранд, агар чишмаш дигар шавад ё афтад ё размер ё полировкаш масалан бенур шавад, ҷилоҳаш ҳамаша худомо қабул када акси худомо тарафи дӯкон худомо таъмир када метим. то ҳатто тиллоҳо моя мо заргарова намефисонем. фақат заргари махсус аҷраҳай ки бора чихелҳай абудашам хушрӯ када метиҳанд. барои ҳамин 10 сол кафолат метиҳем. мо муштариҳомои ахудомо дур када намехоҳем. ҳамон ба бренд. дар ҳақиқат арзанда, бисёр зебо. ман инҷоба ҳамаш тиллоҳои эксклюзивне. мани логотиби аҷромо ҳамин духтари бечишма, ҳамин калияҳош ба ҳама таваҷҷӯҳ кунад гуфта. чӣ қадар фикри зебо вай гарданбанда бинед. ҳар якта гарданбандаш гӯшвораша чишмаш адубай. ҳама ҳамин декоратсияҳо адубай. фикри худам адубай овардагӣ. ин шероям. шероям ҳамаш адубай омдагӣ. ман ҳозир шумова ҳама нағзи магазин ҳамин чихегӯман шумова ҳамин шкатулкаҳошу футлярошанда. ина бинед ки бренди худомои ҳоҷиоя қадар шумо ба ҳар як чиз эътибори ҷиддӣ метиҳед. мана ин масалан ҳар якташ ба чироқаш дар мегирад. суни арӯсова ё тӯҳфа ва ҳадия ва ҳама ҷиҳата агар мо ҳамина хусусан ангуштарин ва масалан закс бибаранд ё пешниҳод ба фотияи тӯйҳо ва день рӯзи таваллудо ва ин беҳтарин. ҳам худи агар масалан
تیلوی اگر مونیم اگر مهربان جان اینه بینید که جلوهاش چه نشون میده. چه خوشم. هم با عروسی تو اینجا فیساندن شما. و بالا بوده است، دانا بوده است. دوستان عزیز ببینید که مثال وقتی که برای تیلو خری میروید، مثال هم تو تیلو رو گرفتن هم ممکن است، لیکن به هر یک دیتال، به هر یک نوشتجات، به هر یک لوگوتیپ، به ساخت آن، حتی به رنگش چقدر اعتبار جدی داده شده است. ببینید الماس، اجر، لیوکس و رنگ خودی همین قوطی بسیار عجیب است و همین خیلی افسانه‌ای کشیده می شود. حجایا اینجا یگان چیز گذارید. هنه. خب از تیلاها ایقا تیلاهای خوش رو دانه دانه چیده چیده به فکرم میبینید. ها اینها بروی تازه سونی خصوصا همین اجر لوکس به مو اهمیت میتیم صفات به مو همین کلینتو مویه از خودمو دور کردن نمیخواهیم برای همین همه موی انتخاب میکنن انتخاب ما بهترین گفتن عجایب جابجا کرده حجایا. و یک چیزی دیگر بود حجایا اینجا به فکر ما انگشترینش گذاشته شده. انگشترینگش منی انگشترینگش با مثلا انگشترینگش گذاشته شده. یک چیزی دیگر رو دائما در رولیک‌های شما می‌دیدم. شما وقتی که تقدیم می‌کردید من اینو ببینید چراغک‌ها استفاده شده از دوستان عزیز. این کارو نه هر کس می‌تونه و بعدا عطر می‌زدید حجایا. وقتی که عطر می‌زدید که من دائما فکر می‌کردم که همین عطر بویش چه خوب شده. و امروز می‌بینید. این دیوری مثلا این دیوری اروپیسکی همین اوریجینال بودن به همین بوی نغز میتید که وقتی که خریدار خانه‌اش بوده میکشد بوی همین نغزش به همین توبهش چاق میشد. بله. این یک نمودی مارکتینگی بور خوشو کده پیشنهاد کردن برای مزاجا. بله بسیار زیبا. اجر و نهایت همین گونه یک بونه توانستند که از یک تجارتی خرد به تجارت دیگر با از تجارت دیگر به تجارت بزرگتر بگذرند و تا به این درجه بیاند یک برند را در تاجیکستان ما در شهر خوجند تأسیس بدهند و این نفر حاجی‌های عزیز ما مولود بانو و دختر بچه کی مونده است که کار کند با دختر بچه کی مونده است که به کوچه براید با دختر بچه کی مونده است که وای پول شمارد و در میدان بیزنس باشد و دختر بچه فقط خانه بشیند از دروازه بیرون نبراید. گفتگی سخنها هست در خلق ما. دختر بچه محدود دختر بچه خان اگر که خیلی بودجه‌ای گذارد خواند نخواند دیگه پسر خانانیم خب پسر به این کلیتی ماشین پسر به این کلیتی خانه پسر به فلان. دخترها در جامعه ما بسیار محدودن. شما چخیل با میدان بیزنس تجارت وارد شده؟ پدر و مادر شما چگونه اجازه دادن؟ چخیل شد؟ بید عصبی سر کنیم. چند ساله بودید؟ حاضر مهربان جان سوال داداسید گپ زداسید و این دوره پیشینه قدیمی ما گفتاسید چون که حاضر حیات دیگر شد حاضر همه پیشرفته شدن. مثلا من این ساتسیتو پیش برفت هم تو نگاه کنید سونی پدر و مادر این زمانه شدن حرکت کداسیان که این زماننگی ها حاضر فرزنداشونه همین یاشیگاهاشون درسای نغز مکتبای نغز تا حتی باغچه های نغز انا اینستا و خارجه های انتخاب کداسیان. این دوری شما بهترین دور حاضر دوری ما باشد اگر حاضر گفته های شما بود نمیموندن از همین دروازه یک قدم بیرو برای پاچه تا میشکنم نمیموندن همین هم گفتم همون نگفتم که من حاضرانگی پدر و مادر رو حواس کده اینگا پتامون گفتم که این حاضرانگی پدر و مادر رو دختراشانه پیش قدم و پیش صف کداسیان ماشاءالله بهترین همین زندگانی دختراشان به کمک میرساند
لیکن دوری ما باشد اگر دوری ما من خودم بای دختر کلان شدگی همه جهت پول و چیزامو بودو مثلا تاجر بودم پدر و مادرم من به خونی تاجری چکیدگی بدنم به انا حالم که شرایط هست مثل زندگی تامین است مثل گفتنشون ممکن بود که نه تو در خانه شین همه چی هست مثل دوزندگی نه پزندگی نه یک چیزی دیگر نه تجارت این آسان نیست لیکن پدر و مادرم من تاجر بودن تاجری موفق بودن لیکن میگفتن که شما اینستا خونده معلم شویتون شما و معلمیگی میزیود و مونده تجارت و هم بحث میگفتن دوری مونده یعنی پدری شما پدری من اکن حاج بیوی نوری اسلام میگفتن حاج عبدالشکر پدری من خدا رحمت کند رحمتی 2 سال شد گذشتگیشون به پدرم مادرم استادی من بودن پدر و مادرم همه خیلی من به تجربه تجارت آموزندگی که همین حالی هم گوش من داده همین یک تا خطی راست کشته دادگی که همون خطی راست حالی هم من همین قدر سند صابه برامدم و نبرامدیم وقتی که پدر و مادرم تاجر بودن ما 4 فرزند بودیم هر 4 مایه معلومات عالی داده سانی خاندار کردن همون خاندار شدیم مرور زمان که تقدیر الهی کده همین حیاتم منه پسیوا پرومد کمکک 2 فرزند کده راستی گپ کوچه و موندم گفتم ممکن همین منبع یک گله موتیواسی کلان شد که من تجارت به خودم زنم در چند سالگیتون شوهر کردید؟ من شوهر کردگیم 18 ساله بودم 19 ساله شدم خانه شوهر برفته 19 ساله گویم ممکن 19 ساله بودم اینستیتوت به زبان ادبیات به میخوندم 2 فرزنددار شدم سونی همین مرور زمان کدی ما یکن تقدیر الهی بوده است جدا شدیم وقتی که من جدا شدم 2 فرزند کدی من موندم سراش به عذاب بود لیکن پدرم سونی گفتن که سونی اجازه دادن باورش من به کلام بود که تو تاجر شده میتونی چه سر شد یاد داری؟ همین البته یاد نمیبرد مهربان جان برای من بسیار شوق اثرش همین بود که مشکل‌های سخت بود و این من اینستاگرام هم گفته گذشتگی مشکل‌های سخت بود و لیکن مادر من دکانشان بود بالا خواننده دکانشان بود دکانشان به و جان یک تا استالچه تیت همینجا و کار سر کنم گفتم سنی مادرم یک تا استالچه دادن همون استالچه همین مایده چیده ها سر کردم اکو جبچ که بمب بود همه چیزا بود در تفریشم یک دانش میموند سنی مهربان جان منه توالدنی بوماگه بود کاغذهای خوشی که میموندم یکتاش 1 درهم میموند همین کدی روی افتاده بودم و که همه وقت لباسم خوشی بود همه وقت تلاواری های خوشی که میگشتم ده یاش بودم همون کیلین خوشی خرید کنیم گفته آدمو استرافشان آکانی بادم رایانی ها اومده من اپتیویک نبودم اما میگفتن بسیارتر میگفتن که همین بشود گفته اینم نظر و محرمیت الله ده همین که دیگه رزق فرزندم شد پدر و مادرم یک 4 خانگی خانی کلان داده دخترم حیات به هر خیل میشد زیق نشه و گفته 4 خانگی خانه ها دادن فرزندام گفته همونجا نگاه میکردم با بولی هم همین به فرزندام اجازه که
من دورنده بودم ده عائله های میلیونر با من کلین شده بودم اجازه ده که مو فرزندای خانانیم گفتن عذاب کشمم اجازه دادم وقتی که من تجارت میکردم فرزندام مسکو و مکتب میانه میخوندن لیکن فرزندای من یگان تا چیز به عذاب کشتگی نبودن به جای آب پدراشون شیر میدادن شیر خرد آورده میدادن مکتبای کلونی لوشکوف میخوانوندن همین خانه های اینی خداشان بود نوسترایکای مسکو بریسفسکی پرودینده بودن میخوانوندن فرزندام هم خوندن هم ایسیون من تجارت کردم تجارت اثر سر کده رفته اومد میکردن سنی فرزندام خونده همین کدی تجارت من سر کدگی سخت عذاب بودو عذابش حاضر نمی نمود همین خیلی خصوصا من از تقدیراتم به نهایت خرسند دیگر صبر نکرده؟ نه الله بزرگ اکن نظر و مرحمت کردگی خداوند کریم همین درکار بود است که خطاگیم نبود لیکن همه خودم با باوریم کلان که الله موارش همین بود که حیاتم به بی اساس جدا شدگی اقلا اساسش باشد بود حاضر اکو میگم که این تقدیر الله بود که من باید تاجر شوم راهی دور و دراز رو طی راهی دور و دراز طی کردنم در کار بوده است که من تجارت به همین قدر آمدم همش به من خداوند به شکر میکنم انا دو تا فرزندم های یک تا پسر یک تا دختر این هایم کلان شدن منه پسرم دخترم معلومات های عالی دامادم کلینم جدایم به درجهش آدمای نقص کدی عائله دار شدن فرزندام بی حد خوشبخت و که خوشبختی خرسندی فرزندتونه وقتی که میبینید مهربان جان خوشبختی خرسندی فرزندتون خوشبختی خودتون میشده است لیکن من حیاتم خوشبختی من تجارت به دیدگی دیگر رحمم نبود لیکن فرزندام من نمیخواستم که دوری ما نمیخواستم که یگان تا مرد دکی تیل زناند پای یگان تا مرد با من پتفتگیم نی خودم گربه با این گزده کلان کدم لیکن کلان کدم خوشبخت خرسند لیکن حاضرنگی یوشوه مصلحت میتیم که کاری منو نکنن از شوهرشون جدا شدن می مثلا زندگانیشون نقض نشد می مثلا ده حاضر سالی زمان به البته شوهر کنن خودشون مثلا من باید خودسرانه من میتونم مثلا من حاجه اجره میقدر شدن که میگن نه رهی من یگان کس تای نکند البته شوهر کنند یک دری بسته 100 دریش کشاده انشاءالله بو بختشونه مییابند تنهایی این عذاب سختی خودم من یوشوی حاضرنگی و روانه میبینم همین خیلی بر وقت جدا شده مثال دیگر باره شوهر نکردید الکی سن سال خیلی رفت و دیگر باره فکر میکنم که تمام هستیتان رو برای نبیره ها برای فرزندانتان بخشیدید لیکن حاضر من به سخن شما اعتبار دادم بسیار شما برعکس شوهرتان رو تعریف کرده ایستادید مثال آدمی ناز میگوید آدمی خوب بودن مثلا من فرزندام تربیه کدیگی باشم تربیه داداستگی باشم حالیم آدمی خوب بودن که خاراکتری همون دو تا فرزندم خاراکتری پدرشون گفتگی بعضی تجارت به تاجر بودن به تنها موندگی بودن به زیق میشم فعلم سخت فرزندای ماننده خیلی
خصلت دیده نمیشد. وقتی که من فرزندام کن نکن گفته مثلا جنگ کده میتیم همچون مادر پایین به نگاه کده میستن با آداب با اسلوب سری من نگاه میکنم میگم ها اینها تربیه من گفتگی باشنم اخون فعلی خوی پدر گفتگی اکو من گفتم که بی اساس جدا شدیم برای همون ما میگم که آدمی خوب بودن اینجا این موی جدا کردن یعنی که دخالت دیگه نفرام بود دخالتی ها کلون و گرانی اویل بود که موی جدا کردن اقل سببش باشد اگر علاموار نبود همین بید موضوع تجارت بگذاریم یعنی که بعداً تمام هستیتون رو به تجارت بخشیدید نوبست از اون که وای مشکل بود نوبست از اون که وای زمستان بود تابستان بود دشواری ها داشت حیاتتون رو بخشیدید و پدر هم برای شما دادن گفتن همین کسب موافق است و تو میتوانی یک موتیواسیون کلان دادن حضور خودتون هم گفته گذاشتید و همین گونه تجارت رو شما با مادرتون آغاز کردید در یک دکانی خود لیکن پیش از مادرم کدی آغاز کردنم پدرم کدیشتی پدرم یک مصلحتی ناز دادن که دخترم تو تجارت میکردی باشه اگر من یک خط میکشم همون خطی من اگر بروی بولو بروی اگر آسمان به پریده میری اگر پایین فروی اگر چقوری و افتیده میبروی برای همین یک خط میکشم همین خطم راست روی اگر سونی من تو تجارت اجازتش میتیم چون که ایزمی تو دستی مننده گفته بودم مالش گوش میکنم گفتم دادم بده کن دادا جان گوید گفتم یکم حلال میگردی گفتم حلالی تجارت طلب میکند گفتم چه 5 وقت نماز میخونی و بتنی طهارت سری جای نماز بمی استی تجارت حلالی میخواهد بتنی طهارت تو جای نماز به ایستادگی با این سری سودا می استی همین توی حلال به میبرد حلال رو حساب حرام رو عذاب گفتگی بدن تو همین حلال پیشه میگیری یکمش این بود ها خوب شده است دادا جان این هیچ گپ نبوده است که گفتم سونی این تجارت یک روزی دراز تجارت کنی این یک روزی دراز قرآن خوندشتگی و یک روزی دراز نماز خوندشته یک روزی دراز ذکر الله کدگی کدی حدش بحته برآور همون به تجارتت به بطنی طهارت میری گفته بودن خوب گفتم یکمش این بود دویمش گفتن که سودا و گبی دروغ نمیزنی تو اول من با وعده میتی دروغ این دشمنی الله اکن روی سودا و هرچی سودا کنم گفته روی پول گرم این فلان این فلان جا این فلان جا این من این فلان جا کدی کن یگان جای مثلا نقصان شایو بور انساننده و همونه تعریف و توصیف کده دروغ کده خریدار به نمیگذرانی تو دروغ نمیگویی دشمنی الله نمیشمی سونی من اجازت میتیم تو خودت دختری راستگو تو خودت دروغ نمیگویی ما حیات به دروغ نمیگویی و تجارت به دروغ نمیگویم گفته وعدت تو سونی من اجازت هم گفتم اصلا من دروغ نمیگویم فریب نمیکنم گفتم دویم این گذشت می سیام گفتن که پول به ذهن نمیمونی خلق فریب نمیکنی بوری تازه میبیاری بگذار بولش به یک تیم موندم یک تنگه موندم بوری تازه میبیاری همین بور نغز موندم بی صفت بور به دست نمیزنی و یا اکسپرت ترگولی بودن
سونی من تو اجازت میتیم وعده تی گفتم دادا جان من وعده میتیم که تجارتم به فقط بوری توزی بهترین میبیارم گفتم سیومش این بود می چهارمش اهم تاثیر بخشش همین بود که من به زکاتی مالت میتی میگفتم زکات همیشه میتی که اموجرش اضافه میتی سخابه ها باید اموجرش اضافه میتی که خاطره جمع خواب میری مالش دادا جان گفتم گیره نکنید میربان جان صافت که میبیارین می بچه جان گیره نکنید برای آنکه همون دعاهای و همون سخنهای پدرتون دروازه‌های دشوار اصلا برای شما گفته شد که باز ببینید که یک معجزه پیش چشم من همون دعاهای پدر جامعه امان پوشیده است رحمت کجانی میگن که دعای پدر و مادر گیرید میگن که من برای همین سونی بسیار آدمو پدر و مادرشون احترام نمیکنن سونی همین اموجرش اضافه زکات میتی من زکاتم دادم که گفته خاطر جمع نشده همین تگی درد به کدام کمبغل بیاد اگر هر روز خیرات احسان کده می استی و خیر هر روزنگی و صدقه جاریه داده می استی تا حتی لولی بیاد که تنگم نیست نمیگویی سامان میتی یگان بار دورنده میشی همین تا لولی باشدم گسیل میکنی و خاطره جمع تو وعدتی گفتن خوب دادا جان زکات میتیم خیرات رو احسان میکنم گفتم همین مغزاوی چیرکی بارد میشد که ششته پتافتگی باید بارد تازه می ایستد خاطرتم جمع راست هم معنیش گفتم سونی با پنجمش گفتن که الله کدی تجارت میکنه من گفتم و چه تجارت بوده است الله کدی چه تجارت کردن گفتم گمسونی پدرم گفتن که خودت الله کدی پیوست میکنه همین کوری من همین روزنگی سودام همین روزنگی باری آوردگی همین روزنگی معامله خوشی کلینتون به کدگی همین الله با مقل می سوال بینید ها الله با مقل گویی دلت میزند همونه میکنی پنجمش ها خوب شده است دادا جان میکنم حالی همیشه اگان سودام نخشود الله جان رحمت ها این بچه چه باید چون که دادام یاد دادگی الله با پیوست شده سودا کن گفته خدا جان رحمت ها بچه چه باید خورسم بشم سودام نشود خدا جان سودام تید قدرت الله که غیب میرسونه همینه گفتگی پدرم سونی شتیم گفتگیشان تو خودت خوش معامله بچه تو خودت بچه جانی داداش خوش چهره همین کلینتت بیاد خوش معامله کن تو و آدم نمیشناسی کلینتت نمیشناسی یکم بار دیدی همیشه برو همیشه معامله کن که فرزندت باین اکو اکاد باین پدر و مادرت باین خیشی توارت باین قبول کن چون که وای آدم با امید میبیاد الله وای دلشون به انداخته میگه که رفت حاج مالده خان خرید کن میگه وای آدم رزقت میبیاد وای رزقت در دست قب زبونی خوش کردی قب ها خوب شده است دادا جان این آسان بوده است که من
کن ها خوب شده است میکنم سونی از زبونت میوی بچم میکنیم همین کار اشتیمش بودی ها خوب شده است دادا جان این آسان برای ما میکنم نه بچم تو حوزی آسان گفتاسی نسترینید بودگی شای نسترینید نبودگی شای کن تابد ناز بودگی شای حیات با عذاب های دهک تله های همین زیقید به و جدا قین ناز قبول کردن لکن قبول میکنی بچم دختری من باشی تجارت به قولی بلند به میبرم گویی البته همین کاروی منو میکنی گپای زدگی منو میکنی گفتن ها خوب شده است دادا جان این ادا نه بوچو کنم تو همین وعده های شیشته دادگی اول اجرا کن درنش به من اتو انتیام گفته کنو نکن گفته بو وعده گیرانده می استم تو öyle کن امروز من با وعده دادی فدا ادا با خودش با موافق تجارتنده سیر و اسرارشه من وای سیر و اسرار تو میگم سونی من گفتم ها خوب مالش دادا جان سونی سر کردم همین پستی بلندی جدا مشکل بود مهربان جان سر کردم و هم تو خانه پدر و مادرم به میرفتم دادای بام که زندگی میکنم هم تو روام پدرم ایبان با گذارگن ایبان اکو یک آفیس بود ایبان یکون میشه فکر میشد ایبان با گذارگن یک بار میلازیدم اگر مادرم گن که اور پیشم بشین گن میلازیدم سنی سخت جنگ کده میدادم مادرم پدرم سخت جنگ کنن من میگفتم که ایبان برام اپیشون خیزم بخشرو ناز گاب میزدنده سنی گیره کده میگفتم که دادا جان و جان شما همین وقتی که من ایبان با گذار میگویید تون یا نام بشین چی میگویید همون نقص کده گویید تون منم آدم میفهمم گفتان میگفتم ده گم خیلی سخت گام میزدن جمع میکردن که سنی ناز گازدشتگ شوننده میگفتن که نه بچه جان داداش اگر من تو خوشرو گاب زنم اگر این گوشت میدرد این گوشت میبرد اگر من جدی کده گاب زنم سختتر گاب زنم اگر گوشت به حلقچه میشد سنی حلقچه یک عمر میماند که تو این روحی دوری دراز تجارت به روحی دوری دراز زندگی عذابت به مشکلات سخت به روپرو میشی گپی من یادم میبیاد و همون خطاگی‌های نمیکنی مادرم باشن اگر میگفتن که ای بچه ما دعا کن که جنگ کده یاتی من تو سودای میگفتن کنی حاضرانگی تاجرو کنی حاضرانگی نو تجارت سر میکدگی ها و که پدر و مادرم با این سخت گاو زده رهی من نشان دادگی با این نشانتیه همون به قولی گپا که من به استادای بهترین کدی پدر و مادر کدی اومد کدگی همه قدر دعای پدر گرفتگی مادر گرفتگی دعای مادر گرفتگی دختر ارکه و علای همه هایم بودگی و باز گپ هم شنیدگی دختر و دیگر باره همین است که خداوند رو ببینید که این دعاهای پدر و مادر شما رو مستجاب گردانیده است. رحمت شما امروز در قطار زکات دهندگان هستید. ببینید از همه یک فریضه بزرگ دیگر که مثلا بعضا از یادم میبروریم کاروان ساخته است تا فلان ساخته آمده است یا فلان بازاری وای سامان ساخته است فلان جا ساخته است مگزینا ساخته است چند تاش انفاق قبیده مرده است همین گپتان با پدرم میگفتن که تو زکات ته خاطرت جمع کن خورا
борат сӯзад аз даруни бор бори ту намесӯзад мегуфтанд. мо мегуфтам ин чӣ хел ҳамин хелам шуд. якта шумове барои шумоям ёшку меҳрубонҷон, барои худатон ҳам барои коратон ҳам пешанда иншоалло тиҷоратҳои бо пештаратон мекардагитон ба ман якта насиҳат мекунам ки бо баҳри шунавандаҳотон. як рӯз падарам гуфтанд ки закота тее хотирата ҷамъ када хора гуфтанд. ҳа хуб гуфта хотирам ҷамъ ҳаққонӣ мегаштам. гадам як рӯз болохонава кор мекардиму алмата бор овардагӣ бори калона овардагӣ модарам ба аз соати 12 то соати 4 саҳара боро фуровардаму модарам ба прайс-листа дода гуфтам ки буваҷон ҳамин бора қабул кунда гирид. ман ақаллан то соати 8 як 2 соат 3 соат ҳам ту хорафта омда суни оптовикҳо ин бора фурӯшам гуфтам. ҳа хуб гуфтам соати 4 саранда рафтам камакак дам гифтаму омдам. биём аку модарам асабош вайрон бачама рӯҳафтода нашавад, дилгир нашавад, акораш дилаш хунук нашавад гуфта секин ин вақтба меомданде. акун беҳтарин психолог ин падару модари ман буданде. ҳаддошон одамои хушрӯй буданд, корушону рафторушонам хушрӯй буд. секин прайс-листамо оварда дода бачаҷон борат кам гуфтам. со ман гуфтам ки не буваҷон дадом закоти бора те хотирита ҷамъ кун гуфтагӣ бори ман ҳама вақт туғри мебурод гуфтам. майла шо ин анча кам де гуфта додам. чӣ гумгар як бор худат бин гуфтам. вақте ки ҳам то борама мебинам 10 коробка 5 коробка кам 5 коробка борам кам вай суми калон мешад. ҳам то гифтаму ҳамин чӣ гум ҳамин банкрот шудагиҳо осон неде. тоҷирое ки молашон сӯхтагӣ осон неде. тоҷирое ки қарздор шудагӣ осон неде. ҳамун вақтба ман ҳамихи худам ҳис кардам. кам мемонд мова авай коробкаҳо листа гифтаму рост пеши дадом ба омдам. ина фурӯштам буваҷон гуфтам. омдаму айбон ба варақа партофтам. ғурури ёшӣ кардагӣ омда додамо гуфтам ки дадом домулои калон олим дадоҷон гуфтам шумо гуфтед ки закоте гуфтед хайрот кун эҳсон кун гуфтед ҳама гуфтатона кадосиям хушрӯ гап зан ҳалол гап зан дурӯғ нагӯ ҳамаша кадосиям. як ҳафта араҳи дур бора овардам шабошкаи бора худам бор кардам. гиҷова хато кардам ман ки борам ҳамин қадар нисфи борам нест гуфтам. гӯям қоғоза гифтану инҷӯшин духтарам зиқ нашав бачаҷон гӯ чи кадом бора чӣ қадар кам мана ҳамин қадар бора мана кам майлаш зиқ нашав ҷим ду ракат намози ихтисора хондам. пешама омдану шинчита ханда кадар ман зиқ акун гашта бурав агиҷо омдӣ гуфтам. борта меёвӣ гуфтам. дадоҷон як гапо мезанид гуфтам. вай гуфтам алматава рафтан осон мегуфтам. ман ҳамо қадар ава чихе мерам гуфтам. пулам нест гуфтам. бор ба пулбанк ҳами рӯз омди ку ҳами шаб дигар саршикадӣ бо ҳамун алматаат ба мери бората меёвӣ гуфтам. суни хай бори закот дода ҳеҷ вақтанда намесӯзад гуфтам. борат нуқсондор бошад закотатанда нуқсонат бошад суни гум мекунӣ духтарам гуфтам. ин гапи мани ин гапи аллоҳ гуфтам. имрӯз омда пеши ман ба шаккокӣ мекунӣ гуфтам. медонам мо ачиқу ҷон ачиқ локин гуфтан а даргоҳи аллоҳ а гуфти аллоҳ ноумед нашав гуфтам. ҳам ту будасти гуфтаму даро старшиҳомо муқаддас буча буданд телефон кунам мо бугашта бурафтосим гуфтанд. буромда гуфтам муқаддас буча гуфтам ина бенед а падару модар чӣ хел
میتاسم آگفتشو نمیبرم که من ستارشیو تلفن کده بورم نیست نگفتیم پدر با عمدگی پیشی سونی رفته گفتم که مقدس بچه جا من میقدر بورم نیست است گم من هیچی گفته نمیتونم گفتم همه بورش گم گفتم چوکت کی گفتم گم همین یالما و عمدگین ده گرانیتی آلماتا و بوره تن با برونده استاده головкани прицепанги боре даронда дузо гифтия дузо гифтеги инимани ини чанди қада бу иниман хайра нисфаш мондааст ҳамаи борша дуздагӣ хай гуфта рафта вақте ки автовокзали сайрам ба се рӯз ба раҳои ҷудо беҳад азоб кади алматова рафтам ҳама пулаша гифта бурафт бозор ба ман келинчак духтачи ёшакча ҳамунҷава мондаму ахло пулам нест ки гифта бор занам ин шикасти рехта ақла рӯпӯш кунам ҳамунҷава шинам агар ҳамту нигоҳ кунам агар муқаддас бичи кади якта гӯед ӯрусӣ маддаки ҳамин қад баланди хушрӯӣ тросу пестинои тилло кадагӣ фасон умдос so muqaddas biçi hem xika famunda ve örüsbe omdosyan ham tu nigo kadamu omin kadamu devide rafta nemişnasam ve örüse raftamu muqaddas biçi in kim guftam in odam kim göngar Cem Aldıxon Östarav in koloni Kamazo guftan de man suni guftam ki گوش کنید گفتم زبانی روسی کدی تیز گوزه دوستیم همه بورم گم شد گفتم نیستی بورم های گفتم فلان کروبکا فلان چیز فلان سومان با بورم نیست گفتم من بزرگ میوام گفتم من حلال کار میکنم گفتم من نو کار سر کدگی گفتم دلم نباید همین تجارت خنک شد گفتم من به یاردم ده اگر همین تو یاردم نتی اگر من به هیچ کس یاردم داده نمیتوند من مسافر گفتم همین خیلی فهمیدم یخل وایرا رفتاس هم تو استادو من به نگاه کدو خنده کرد خنده کرده همیشه گیره که داشتم که من بورم گم کدگی که مقدس بچم به نگاه کده گفت که همین پول بورشه برگردان گفت پولی همینه برگردان گفت سونی گفت من به راه کرای نتی گفت وای کلونیک همون کمازی گم شدگی بوده است همون پریچپی داروندگی کلونیک کمازو بوده است تمامی کمازوی راهبرش بوده است وای گفتم خرسان شدم خنده کده بیام گفت که روی افتاده نشو زیق نشو ما همین سایران با کلون گفت همین کمازو با کلون گفت بورت بیپوب بده میتیم گفت وای غیرت تا بین گفت وای خوشروگی تا بین گفت تو خانم نمیشنی میگفت تو قایده نه همون شهرت علمته و اومدی میگفت توی گفت شوهرت چرا و موند گفت توی چه گفت تو دیزیو محتاج شدی که گفت برزه داشتی گفت من تو گفت گفتم یک تو شوهری من با کارت زی کاری من با کارت زی من تاجیر گفتم و خورسان شده بروام وای برفتم مقدس بچاندم اومده گفتن که اوکا جان یک خداوند نظر کرد و مایلاشو اونجا میرید مالدخو من پلاتونا مینوس میکنم حاضر چون میکنید گفتم حاضر ده گفتم کمکا گفتم پولم های گفتم تاکسی پولیم گفتم یک بازار بروم گفتم بازار برفتم و همین دیده کلینتوم پیشش برفتم و گفتم که بورم گم شد بورم یافتم گفتم بوری گم شدگی برور همه گفتم همه باورش کلام بوده یکم از بور بروات همه اومده بوروی فروخته پولوش بوده داده وای گم شدگی هاش همین شاتی کمزیس مینوس کده هم تو شدگی بود که پیشی پدرم برفته حضور منظور پستم دادا جان میبخشیده حضور اکو من غروری یاشگی کدم ده اکون من یاشتی حالی گم خنده کده نو من تو دیگه گفتم همون بسنی پولم یافتم بورم یافتم همون به همین تاجرها میگم که زکاتی بورتیان
خاطرشان جمع. همین بهترین. همین خیلی زیبا گفتید و واقعا هم همین رسالات و همین فرض را اجرا کردن فکر میکنم که برداشت و برگردنی هر یک تاجر هست، ولی بعضا فراموش میکنیم و فکر میکنم که این نقل شما بسیاری ها رو باز هم تکان میدهد. انشاءالله و تنها انشاءالله اخلاص، یک ایمان، یک توکل لازم است. فکر میکنم که ریسک البته. میگوییم می‌نویسه همین توکل به خدا این بینی‌ها در راه تجارت. ریسک این ریسک کلمه ریسک گفته شده که ریسک این ریسک البته الله به توکل میکنید که الله میرساند. ببینید چه برگشته است. شما بیام نقل عجایب بود می بسیار. چون که من شخصا به نهایت به آخرت به سخنهای الله به نهایت باور دارم. ولی بسیاری ها همین نام خدا رو به زبانشون میگیرند و باز مثلا اعتبار نمیدم. من در حیرت میمونم. مثلا میگم حالون که راه تجارت، حالون که مثلا باز نام خدا رو به زبان آورده ایستادن، باز دروغ گفته ایستادن. لکن گم دروغ رو میکنن. به نهایت. مهربان جان گم میکنن. هر چی یافتن گم میکنن. هر چی یافتن گم میکنن. با اهم علامه‌ورش این که وقتی که بورشونه تا حتی میلیون دلارشون هم گم میکنن که همین تکبرشون نمونده یک دهن یک کلمه کده خودم یافتم خودم گم کردم. این هم تو میگوید و جدویم وز بینده. من خودم مهنت کردم، زحمت کشیدم، من این نه دستم که خنجاله کرده مهنت کردم، من یافتگی من چی باید میدودیم دیگه حساب نمیتیم. نه این خیلی اندیشه دارنده. همراه میخورید و یانو بیلتون کده میخورید و خداوند فکری من به فکری منم نه حق است درست یک تا او ایلوه یک کسب میتیم بسیاری جاها یک کسب داده نگاه میکنن که این کیم که خداست. وقتی که کیم به وقتی که وای به داده است پدر و مادرش که میخورد، پدر و مادرش ارکه میکند، خواهر و دادرش که میخورد، خواهر و دادرش ارکه میکند، جاناش که خود ارکه میکند، فرزنداش ارکه میکند، همین همراه میخورد او ایلوی خیش و تواراش که میخورد سنی الله ذوق میکنند با برکات غیب میتین همه بوی شده نمیتوند او ایلوه بعضی ها اگر تاجر باشن ای فقط ما میکنم تو خدا دادگی تو باید کنی تو باید همراه خوری تو تو کم نمیشد سنی برامده برود اگر ای و جای ای گفتن همراه خورد بهتر نیمه یا خطامه. بله این فرمول است. این فرمول نوشته خداوند است. این فرمولا که بعضی ها اجرا نمیکنن و جایش نمیگذارن همون ایکس ایگریک را. انا در نتیجه ساختارمان بیننده یگان کس همون بارها را محسوس دشمنی کرده نسوزانده است. هیچ کس ضرر نرسانده است. حلقه یک شراره از یک سیمچهک ماید چهک پیدا شده تمام بازار سوخته رفته است. باز گفته شما همون زکاتش رو دادگی و نمیدونم وای موقع زکات دادگی میتونه همون رفته یک مگزین ایست کرده است. این معجزش هم دیدیم. انا اگر دیدگی باشید اگر پنجکند به یک تا سوختاری کلون شد و یک تا بین بازار به یک تا من نمیدونم که همین تجارتی خوردکک نسوختگی هم تو استاد است. همون من همین گپی شما گفتم که انا گپوی پدرم در تجارت مهم به نهایت مهم است. همونم سوزد بود نه به نهایت مهم است. چرا ما این موضوع رو در اول گفت زدیم؟ به اون خاطر که به نهایت رقم یک میسته. و پدرتون که از علوم اسلام آگاه بودن، از احادیث نبوی آگاه بودن، از حیات پیامبران ما مثل صحابگان آگاه بودن، این چیز رو خوب میدونستن و به شما
یک وصیتی بسیار طلایی کردند، بسیار قیمت. و بعد اولا ما از اون صحبت میکنیم که بسیار مبلغ زیاد به دست آوردید، یعنی که البته بدون مبلغ تجارت پیش نمی رود، مثل باید باشد. و چگونه کدام بیزنس بود، چگونه همین مبلغ زیاد به دست آمد؟ همین تجارتم به اگر یکم امایده چویده سرکدگی باشم، اگر کمک گفته فروختم و مبینی کمک وقت به تاشکند برفتم. تاشکند چی شدم و تاشکند مایده چویده ها آورده قند آوردم. بعد کمک تاشکند چی شدگیم، تاشکند چیگی که قناعت نکده آلماتا برفتم. بعد کمک آلماتا بار زدن، بار آرسیه زده رسیه برفتم. آرسیه آلتای فابریکاش کدی شرطنامه بسته و گونوی کلون کدی بعد قند آوردنم اینم قناعت نشدم این به بعد حجی کدگیم خطای ببرمدم. بعد خطای برفتن این بیام قناعت نکده ترکیه ببرمدم. بعد ترکیه سونی دبی ببرمدم. سونی 8 شهر 5 تاش دولتی خطای بود. 8 شهر کدی قناعت شده ایستاده بار می آوردگی شدم. بعد بار آوردنم سونی دکانی اجرم کشادم و بهترین باروی قیمت جهان می آوردم. من همین کدام دولت بروم باروی همین خوشی می آوردم که مثلا یک تا کتی برای الی صعب آوردم دکانم به کتاهای ویچرنی و یکم جا می ایستادم. من شمرم اگر 8 سمالیات و پویزد و افطوبوس و کشتی کدی رفته آمدیم سجوبه دولتی خطای به برای یک بانی نیم جانه که توجه گوید یک تا برای درسیس میگه همون کتی الی صعبه برای مشتریانم آوردن. هم با من میگم که مثلا اگر کارت ناز بینیگر حقانی کار پیش میرفته سو بعد همین وقتی که یکور محکم شد حسابی سلامتیم دکانمو بعد وای ترکیه آمده مبین یک سال به از دیگر مغازم تعمیر کده خوشرو کده و هر یکون کلینتامو مزاجم کشودم بارم خوشرو بود. ندانست اینستاگرام ببرم موندیم اینستاگرامو مایم وقتی که ناز می رفت خودی کلینتام منه تیلو چی کدن تیلو بیارید تو جویا تیلو بیارید فقط تیلو بیارید گفتن تیلوهایی چون که بوری من بهترین خوشرو گفته مایلش گفته تیلو کدم کمتر میوردید؟ پیشتر تماما نمی آوردم همین اجربه کمک بیارم همشه کنید گفته خودی میزاجو کلینتامو پیشنهاد کردن خیلی آوردم. این بیام قناعت نه کمک اکازه سودا میکنیم انشاءالله برندامای پیش میبریم. بغیر از این برندامایم با تجارت های انشاءالله کلام به دست میزنم. انشاءالله. خوش آمدید. سلامت باشید هجویا. سلامت باشید. من نصیب بود است به درگاه شما هم آمدیم. رحمت. عجایب به خودش یک بوی عجایب دارد. ندارم از چیز استفاده میبرد. رحمت. مشک خودم رو آورده. رحمت اینجا خونم اکن. همینجا اکو زندگانی میکنم. لیکن اینجا من برای تجارت برای همین فروش کدگی بودم راستیگه خودم کدگی همشه همیشه خودم با معقول شد که خودم با موند تجارتم همیشه حلال که برای خلق کدگی بودم و خودم با موند تازه خودم زندگانی کداسیم قریب 1 سال میشد خونم بهترین واقعا خیلی زیبا. یعنی که همین دیزاینش رو همش رو خودتون کردید؟ همش خودم کدگی دیزاینش نازش همین که هر یک من این جزئیات ها هر یک من این
ашёҳо чӣ хел асос гардидааст? Ин ба фикрам масалан ман ин устали колонама а Италия зада овардам ки мисалан фармоиш дода ки а Италия омад. Масалан инҷива мо ҳам авқот мехӯрам ману масалан ҳам компютер кади кор мекунаму бисёртар конференсияҳом хориҷӣ кади Америка кади мешавад, Дубай кади мешавад, Туркия кади конференсияҳома ҳамин хонао мегузаронам. аҷоибот. Махфӣ набошад? Чӣ қадар бошад? Вазнаш 6 кас бировардам. Беҳад вазнин ин. Вазнин. Чанд доллар? Чанд доллар? 6,000 доллар. Вау. Худаш якта 6,000 доллар мешавад. Инҷа ҷои мештагиҳомо. Суҳбат, чақчақ бо азизон, дӯстон, кинотеатр. Бисёртар меҳмоно мебиёнанд наздам ба хонамова ҳаминҷава ғум мешем. бисёр хушрӯ тартиб додед. ҳатто маламин қандил бисёр аҷоиб интихоб шудааст. Ҳамин 4 та омдаги, якта калон, якта дароз, якта коридор, якта туалет ба мисол ҳоҷатхона ва ина дизайнаш як линейка мегӯяд, як линейка рафтаги. бисёр аҷоиб. Ина худатон махсус аз навастройка навастройка хишта гирифтем, локи инҷа духонагӣ буд, ҳамин хонаҳои деволоша кандим, як лух кадим. Калон. Баҳри дил кушода мешавад. Медароид ки баҳри дилатон кушода мешавад. Аҷоиб. Ҳама бо назиш ҳамин ки балконаш наст ин меҳрубонҷон ма балконаш. Ин чӣ? Мана инҳо махсусан инҳо ҳам як аҷоиб ин санг бошад. Ин искусственни санга художнико ранг када истода санг боин скала боин бировардагӣ. Ман ин картинае бошад агар мо тайёр кадем, чишмоша аз Дубай оварда, сони ҳамин паланга арӯш алюкапони тонки зада хушрӯ кадем, ина тайёр кадем. Ҳамаш идеяи худатон? Идеяи худам. Ки ҳамун паланга калаш дар ин санг бадаромдагӣ. Чиш мумкин не ки хонаи бисёртар. Ҳатто ҳаминро ҳам ба инобат гирифтем. Албатта. Гузаред, меҳрубонҷон, мана инҷа бошад агар балконамо инҷа гуфти худатон ҳузури ҷон ку. Ҳузури ҷон. Акои ҷои ма худам зиндагонӣ кадосиям. Инҷа ҷои Welcome to our beautiful. Ана, инҷа ҷои мештагӣ меҳмономо суҳбат када мешинем, авқот мехӯрдагӣ ҷоҳомо. ҳатто зарфҳо аҷоиб. Ин тарафаш бошад агар шпанг, вай тарафаш бошад агар ошхонаш. Гузашта бе. Инро худатон пӯшидед? Болоша гифта худам пӯшидам. Бо як бор мегӯям ин барои фурӯш буду. Ба ҳамин худамба монд. Худамба беҳад маъқул шуд. Тиҷоратом назм бурафт. Дигар хона када фурӯшба барам, фурӯшба монам беҳтар. ин хона худамба монд. Ҳама назиш ҳамин ки ҳамин верандаш наст. Меҳмонон мебиён, чақчақ мекунем, идеяҳои бизнеса мекунем, инҷа беҳтар. Воқеан аҷоиб. Балконои калонашам инҷа шпанг, ин тарафаш бошад агар ошхонашам ҳамин хел нағз тартиб додагӣ. Хуш шуд, тоза озода. Тоза озода. беҳтарин. Раҳмат. инҷо бо ёру дӯстон суҳбат алав мекунад. Дар мегирад. ана ин аҷоиб буда аз ҷоя? Гузаред шинед? ин махсус бо пӯсти ба фирам оригинал. Иҳои бошад агар ҳамаш европейский чизош. Наз. Беҳтарин. бисёр бароҳат наз. иққадар ба диди назари нав. модерн. шумо худатон чӣ мегӯяд дар ду аср зиндагӣ карда бошедам, лекин нигоҳатон, назаратон замонавӣ бисёр аҷоиб. Албатта. тоҷир бояд ҳамин хел шавад. На танҳо мисол тиҷораташ, хонаҳои хушрӯ ва зиндагонӣ кунад. тоҷир бояд авқотҳои хӯрокҳое кун беҳтарина хӯрад. вай беҳтарин ғизо ҳамон ғизое ки
بدنتون با مثلا فایده آور باشد. بهترین خانه همون خانه‌ای که براحت باشد. این بیرون. این بیرونش باشد اگر بیرونش بالکوناش کده. این خیلی کلام است کو؟ ها. جدویم کلام. جایی واسه عجایب. حضور کردید حضوری جان حاجی آیا. خوش آمدید مهربان جان. روی نوربارتان همه شب باز هم نوربارتر بود. رحمت. شما ما معقول شدگی باشد اگر. بسیار خوش رو. بسیار زیبا. امین ما خرسند میشیم. خانه عجایب. شما میتوانید. رحمت. شما چون راههای دشوار رو بسیار پسی سر کردید و همین گونه یک کلمه دیگر هست در بیزنس قریب که همه میفهمیم از خرد تا کلان این بانکروت یعنی که بانکروت شدم و سربستگی دارو بیار فشار بلند دکتر جیغزن دارو اوکال تاجر این روزها رو هم میگذاره نه بس از اون که به بیزنس خورد است یا کلان است من ندیدم بیزنسمنی که همین حالتها با دچار نشده باشد همین حالتها فکر میکنم که در حیات شما هم بود باید از همین دشواری هایش هم سخن گوییم الهیم اصلا دشمن و مای دشمنش بانکروت نشود کارش پیش رود چون که مال اچق و جان اچق بورا گم کردن بانکروت شدن برای تاجر این یک وازبینی مدگی کدی برآورد مدن کدی برآورده برای همون الحمدلله که اوکاجان شیرین یگان بار بانکروت نشدیم یگان بار حیات به من همین تجارت به روی هفتاده شده نه افتادیم حسابی استادای بهترینم پدر و مادرم این حاضر میگن که کمانده من پدر و مادرم بودن دوتا خواهرم دادرم من جانم فرزندم حالا ما اویلوی کمانده میبریم پیش به روی هفتاده نشدم لیکن بانکروتم نشدم لیکن اهم همین بدترین حیاتی تجارتی من به بیمار شدم این هم سنجش بود این هم سنجش بود انتقام الله بود وقتی که بیمار شدم بغیر از گدویانم بغیر از اویلم لایق دوت نان آبی نشدم من هیچ کس خبر نمیگفت همون به یک تا موضوعم های که مخصوص برای یاشو اپای سلامتیتان شویتان خداتان گویتان گفته انشاءالله برآمد میکنم سنی از طرف الله شفا یافتم قزم برفتم اپراسیون مسکو اسرائیل آدم اومدن تاشکند بعد وای آخرش ترکیه بود سنی الله مهربان انتقام سربلندانه گذاشتم انشاءالله ترکیه و اهم گنده ترین بدترین روزی که من 3 سال شدم چون تجارتم دور بودم وقتی که 1 سال 2 سال به درست شدم و 1 سال برای حجت شدم خانم به خانه خودم میشیشتم و دیگر هیچ کار که از دستم نمی اومد فقط قرآن می خواندم قرآن خوانده میشیشتم قرآن خونده بعد 1 سال قرآن خوانیم خوجند به اومدم ما میگم همین 1 سال 3 سال سخت عذاب کشتم 1 سال قرآن خونده شدگیم همون منبع زر و زیور به تبدیل یافته اومده درست شده با الحمدلله که من کلینت ها و خدمت کداسیم دولت ها و خدمت کداسیم یک تا مسئله بود اینجا مهربان جان یکمین شما میگم برنامه شما میگم که من
حسابی عذابوی سختی تجارت بکشیدگیم از حسابی 30 سالینه رهی وزبینم میخواهم که همین تاجیکای خودمو تاجیکستانم به خدمت کنم من میخواهم که یکمین ترینینگی تجارتم سر کنم بهترین چونکه اینجا بسیار صاحبکارا بسیار زنها دخترها مردها پسرها اومده آجای جان یادید شما باین شویم یادید میگن همه وقت یاد دادم مشکل ده هر یک کس می اومده که برای همه من گفتم همه اومده میگن من شاگرد کده گیرید من گفتم معلش 6 ماه اوی کدم 6 ماه اوی کدم که چه خیل تجارتم پیشنهاد کنم چه خیل تجارتم درس تیم که فایده آور شود برای شاگردا فایده آور نه تنها فایده آور شود بلکه پدر و مادرم باید آموزانم که واقعا همون کنن همون درس آموزنا امان اضافه شود میگن که عرفیت ده که طرف شاگرده که به حیرت ماند استاد را بله همیشه شاگرد برارم که امان اضافه شونو من همین آشی دمی تیاره هم تو کشته توقچه و پیششان به پیشنهاد کنم هم نخشری که ده خورن بس کفایه عذاب نکشن عذاب نکشن ما کشیدیم شما نکشید ما کشیدیم شما نکشیدون هیان استادا هیاند حاضر بسیار استادا برامدگی که مثلا ترینینگ میگذرانن کتابای امریکا کتابای آدمای موفق کتابای رسیه ترینینگای ترجمه کده ما برامده گپ میزنن بعضی وای ترینینگو و ما همه قدر معلوماتم عالی باشد همه قدر تاجری سودای دیدگی باشم بعضی وای ترمینولوژی های تجارت من راستی گپ نمیفهمم کلمه های دشوار استفاده میشه کلمه های دشوار کلمه هایی که این خودی بچه ها و شاگردا او بچه ها هم یاش و ها خودشون با امید ترینینگ به میرن که یکون چیزه یاد گیرم و با آسانی هم نکنم شود گفته لیکن تیز نمیشد یک نهال شنانیدم برای و یک نهال میوه دادنش 3 سال وقت در کار صبر در کار همون تا نهال شنانده 3 سال به یک بار میوه ناز دادنش همین یک بار گپا کشاله نکده گفتن در کار یک بار این یاشو یاد دادن در کار تجارته وای تجارتنده سیر و اسرارش مهربان جان به نهایت کلام فقط که سیر و اسراری تجارتی تاجیکستان خودمون گفتن در کار یعنی در شرایط تاجیکستان چه خیل میتوان یک تاجری موفق شد رحمت چه خیل میتوان زندگی رو پیش برد چه خیل میتوان در بازار راه یافت انا این امریکا کدی مقایسه کنیم ترینینگ های اگر بینید اگر همین مکدونالدز و KFC و همین مثلا ستاربکس و همه گفتن میگیرن یک چند بار همه میدوند وای تاجری رو باید ما تاجیکستان همین محدودیت ما همین خودمون خرد فروش میکنیم این مو اخیر مکدونالدز پشتی و KFC پشتی و اخلاق همه دولت ها اخیر ریشه بوده نمیتونه مالش موتیواسیه میتن موتیواسیه همین
гидди худомова тоҷикистони худомова тиян ки мо якбора хезем тӯғриме вай кора сар карда тавонад яъне ки аз ҳамон тренинг менависанд дар дафтаршон қайд мекунанд ба хона меян фикр мекунанд ки аку чӣ кор кунам чӣ хел сар кунам ҳа вай масалан ман мулоима када нағз када тиҷоратам савдо кунам агар иншоалло агар тренингам шавад агар ман тренингам таъкид када гап мезанам ки аз хотиршон набурод оки ман аҳама боварим худам чизе ва ҳай боварим ҳамин ки як маърака виштагиме як даври ёшимандаме ё ягон кас ки ҳамсӯҳбат шудагиме баъди 10 сол 20 сол омда худам мегӯм ки шумо фалон вақтанда фалон гапа задаги будед ҳамон гапатон ки ман ҳамин қадар шудам мегӯм ваҳо новобаста ай тренинг шиносо ҳамон ба агар аз тои дил дарс дидо аз тои дил мақсади ҳамон аудиториятона монед агар аудитория ким аудитория саққо ҳамон саққои ҳамто ғелондан дар кор ман ҳамона меғелонам ӯснаш ба ғелда чӣ қадар рава бурад тиҷорат чизе тиҷорат ҳамин бозие ки бачаҳо мекунанд ко ҳамон бозӣ бо ин ки бурдан дар кор фақат бурдан шумонда дуюм шансатон нест бой додан ба ғерромин ва не тиҷорат ба бозӣ ва мебурид аҳамаям иншоалло ман тренингам ба бисёр аз сарам гузаштагиҳоя ина бинед мундариҷии тренинги ман якумаш чизе будааст тарҷумаи ҳоли тиҷорати ман яъне ки аввал бале ҳамин гуна савол пайдо мешавад ки аслан ин нафар ки ҳастанд чӣ ҳастанд чӣ корҳоро карданд ки тренинг мегузаронанд ва мо барои чӣ равем суни кима гӯш кунем чӣ хел гӯш кунем ҳамон одам худаш чизе ва муваффақ шудагӣ ки мо ҳамон муваффақияти ҳамона ҳавас када барем бале бисёр саволи ҷолиб масалан аудитория чӣ қадар одам бошанд агар аз чорчӯбаи масалан дарси ман намебурон ку тамоми тиҷората саволаш ба иншоалло ман тайёре ки китоб хонда не албатта ман китобо мехонам албатта ман тиҷоратам пеш мебарам локин албатта ки саволои ваҳои ман аз саргузашти худам ҳамин таҷрибаи меҳнати тиҷорати савдои худам ҷавоб медиҳам ки зиёда аз 35 сол аст қариб 35 сол 30 сол ҷамъият ба 5 сол хонагӣ 35 сол ман тиҷорат кардагӣ кор ва фаъолият будагӣ ки аз ягонта савол наметарсам то ҳатто имом аъзам ва бузургвор ба гуфтиянд ки савол додиянд савол тиян мегуфтиянд ки ин саволат ба баъди 3 рӯз ҷавоб медиҳам ҳамон то ба медодагӣ метонистагӣ маводо хато нашавад хато нагӯм ки гунаҳкор нашавам мегуфтиянд ман албатта ҳама аудиториям ба саволашон ба ҷавоб медиҳам ҳама шогирдо ба саволи тиҷораташон ба ҷавоб медиҳам агар ҷавоб дода натонам баъди 1 рӯз ҷавоб медиҳам бо умда худам ҳамона чӣ хел гузарондагӣ ман барои туғрӣ ҷавоб додам барои гунаҳкор нашуданам сони ҷавоб медиҳам ба фикрам ин сони ҷавоб медодагим нест мананда иншоалло ҳамаш ба ман тайёр ё шоя раҳи тиҷорат ба нағз ба монданам зарур чунки ҳозир мобайни 1 сол ба 5 та заифи занҳои худкуша аз худкушӣ дошта тоҷир кардам
بهترین در ماشاءالله حقیقت ما به اعتقادمند رحمتوی کلان همین خلق عزیزم بکی نزدیکو دور منه هوس میکنن هوسینی منه میکنن که حاجی جان شما شیرین سخن کارتون معقول موه یادتید میگفتن یک تاشون مثال میبیارم که یک تا خریدار پیش منده و دوید فروشنده اومده گفتن که حاجی جان همین تلفن به جواب دید فوراً گفتن حوزه جواب دید گفتن سما گفتن که ها خب شما سودا کنید تا نباشد گفته روام اینا خودشونو کشتوسی هم گفتن من حیران شدم من گفتم که ای گفته دویده اکو ایزای بنده مومی حرام یا در بارشان شخصیتشان گاو نزنم گفته دویده ساترونیکوه دیگر خانه گذاشتم و سونی جواب دادم من تیار گفتم گوش میکنم شمایه من حوزه دورنده گفتم من دور با خودم تیار کردم گفتم من خودم میکشم گفتم یک تا شماوه گاو زنم گفتم همین یک سال پیش خودم میکشتگی بودم و خواهرم آورده تو جنی شدگی و همین زنک گوش کده شیین گفته اینستاگرام با پیشم با پت افتو یک سال باز اخوانه نمی برام و همین شمای هر روز تماشا میکدم شما نبرام داشتید اکو همینو هم خدا امان گفتن گفته من خودم اویختاسیم گفتم وای او کجانی شیری من حاضی میبرام اینستاگرام بگفتم این کارا نکنید گفتم شما چیزی روی افتاده شما گفتم گم شوهرم من اما روی گراندم چی گفته روی گراندم تو بینور تو خوشرونی تو نااهده برا گفتم سنی او کجانی شیری همین با آدم خودش می آویزد می گفتم در رو یک بار فرویدو من که ناز گاوزین اسم بشینید گفتم گوش میکنم گفتم شما میخواید میگفتم دختر خوندی من شوید گفتم یا البته گفتم سنی گفتن اوی کنید که شما یه حاضر خاک بسپردگی و شما میمورید مدب رفتگی لیکن خاک زمین سیر نمیشد این دنیاوی هم جواب میتید آخرت بی هم جواب میتید کاری کدگی تون با گفتم مالش حاجای چا کنم گفتم شما چیزی کاره گفتم من میتیستره گفتم میتیستره باشید گفتم حاضر دوش میکنید گفتم انجاموی خود شیطانه میپوشید گفتم نمازدیگر بود اخاطرم نمیبرد یک کم تو باغا و چغ میزنید گفتم خوشرو شده گفتم با گشته آب و هواتانه نو میکنید و در آمده خواه میرید گفتم ها خوب شده است سحر بگفتم جای کارتان بمیرید گفتم من همه خوجند علاقه میدونم گفتم رفته میگوید که گفتم حاجوی اجر فساندم من دختر خوندشم میشم من کار بگیریتان گویید گفتم کار به میدروید و گفتم پول کار میکنید وقتی که پول کار میکنید میبید من تجارتتان راست میکنم دستشو گفتم همین که دید ای کلینچک از موفق کارشون نست پیش برفتن همون به من زنهای تنها ماندگیه روی 70 های پیش بوده میتونم ده کارشونه انشاءالله من حرکت میکنم که یکمین اهم نخسترین بهترین برای زنها پیشروی اهم نخست پول کار کردن همه خیلی موفقیت بلند که این اضافه حیات به گپ کار نیست خب آدم فکر کنید که من همین گونه تنها همین خیلی حرکت کرده ایستاده است یگان چیز
ба даст намебарам ки ҳаракат як садо баромаданаш дар кор охир ва худашам ҳаракат кунам мана якта мушт боз як мушти дигар ба ҳамдигар бисёр як шарораи зебо як меҳру муҳаббати зеборо падид меорам да яъне ки одам бо одам зинда аст мегуфт модар ҳар замон ҳамин гуна як аз азал як ҳикмати бузургоре ҳаст ки бубинед ки ана ҳамин ҷо ҳам собит шуда истодааст ки тиҷорат танҳо он нест ки фақат нафси худам фикри худам бошавам худам пешравам шуд ман кор надорам ҷамъият чӣ мешавад бубинед дар ин баробар ҷамъият ҳам бо шумо баробар рушд карда истодааст ба шумо одат кардааст ба шумо мотиватсия мегирад суханҳои шуморо гӯш медиҳанд ва ҳамин гуна бубинед ки дӯстони азиз роҳу зиндагии худашонро ҳатто ёфтаанд ва ин албатта фикр мекунам ки як савоб самараи бузургест ва ифтихор акун тиҷоратанда ҳамехелак сиру асрори зиёдашай ки агар ман вая хушрӯ када фаҳмонда шогирдон ба аудиторияам ба тиям агар ҳамашон завқ када тоҷир мешаванд агар дидид ки тоҷикистон овод чунка рафта масалан меран налог ба шаҳодатнома мекушанд соҳибкор мешаванд ҳамин соҳибкорӣ ин ҳамин пешравӣ ин фахри занҳо ҳар як бурду бохти ҳамин тиҷорат ба рӯйафтода нашуда фақат пеш барафтан дар кор ма ҳамин хо мардҳо бошанд хо занҳо бошанд хусусан ёшоя ҳамин мақсадам эснаш ба роҳи тиҷорат ба рост кадан яъне ки ҷамъият ҳам бояд ки бетараф набошад одама танҳо нагузоранд ҳамин гуна ва баъдан ҳамин хел чиз аст ки одам мисол фақат худашро фикр карданаш такон нест ва шумо фикр мекунам ки дар баробари оне ки як зиндагии худатонро обод кардаед боз ба зиндагии чандин нафарон саҳми худро гузоштаед аз ин ҷиҳат ҳам фарқкунанда шумо психологи бақувват ҳам ҳастед бисёр проблемаҳои муҳимтаринро ҳам баррасӣ мекунед харидор биён агар аллакай ҳамун харидоре ҳамин танс ба даромада даруни шумо ҳам ту даромада ман ҳамин харидорро мефаҳмам хусусан дилаша дарунаш ва даромада ҳамин дилу ҷигараша фаҳмида ҳамин хоҳишашро пешниҳод мекунад ки дилангиша аз ҳамин ҷо ёфта меравад нагӯед иншоалло ҳама тренинги барои масалан тоҷиро агар кунам агар сони тоҷироя масалан фурӯшандаҳошон ба тренинг мегузаронам ин як санъати фурӯшандагиам як илмде ҳамун илма ва илма ягон ҷо наистагӣ не ва илма фақат дидагӣ асараш гузарондагӣ метавонад гуфт якта муаллим омӯзондагӣ аст ва ин ҳам номаш зиндагӣ рӯзгор ҳаёт ва дар ҳамин зиндагӣ шумо обутоб ёфта омӯхтагиед ва ҳамин гуна занҳо инқилоб кунед занҳо бароед шумо метавонед дар бораи мардҳо дар қуръон ягон сура нест махсус сураи нисо нозил шудааст махсус барои занҳо инқадар мақому ҷойгоҳи занҳо баланд будааст инқадар занҳоро худованд дар борааш гуфтаасту онҳоро эҳтиёт кунед гуфтаанду инқадар ҳадисо дар бораи занҳо ҳамаш барои занҳо ман фикр мекунам ки агар ки дар замони мо пайғамбарамон дуруд ба равонашон ва умуман аҳли оилаешон ҳам мешуданд духтаронашон мисол ҳамсаронашон ва умуман ҷамъи ёрону дӯстонашон ҳатман агар дар замони мо мешуд он кас ҳам дар инстаграм баромад мекарда ман ҳамақи тасаввур мекунам чунки ҳар лаҳза ислом ҳамин гуна як динест ки сабукиҳоро барои инсон додааст ҳар чизи сабук аст қабул кун мисол замони технология замони мисол самолёт замони телефонҳои замонавӣ ҳачаро мо бояд ки боз ба шутур ба тиҷорат равем мисол баъзеҳо ин гуна фикр мекунанд ва андеша шах шуда мемонад ман фикр мекунам ки ана ҳамин идомаи корҳои анамон занҳое ки дар вақти зуҳури ислом чӣ қадар талош карданд ва ҳар якашон муаллим буданд шумо бар ин занҳо дар ҷомеи мо имрӯз амалан тасдиқ карда истодаед ҳамаи қолиби шахшуда не амалан бигзор баромад кунед бигзор бошад сухани шумо бигзор як ҷойгоҳи шумо бошад имрӯз занҳои мо дуруст ҳозир гуфтед мо хеле пеш рафтем лекин ҳоло ҳам мо мебинем зан аз дасти шавҳараш кушта шуд
зан аз дасти хуштоманаш кушта шуд. Зана бинед дар панҷакен, дар бохтар 4-5 фарзанди худашро аввал дар дарахт овехт ва баъдан худашро овехт. Ё чанд фарзанди худро аввал ба дарё ғарқ кард, онҳо мурдан, худашро ҳам барои куштан партовад, лекин чӣ сабабе шуду худаш ҷон ширинӣ кард, ба чизе дар монду, худаш намурд ва боз ҳабс шуд. Аз ин рӯҳи чӣ мегӯям, рӯҳия вайронӣ сахт дар ҷомеа нест фикр мекунам. ваҳо меҳрубонҷон, ваҳо аҳёт рӯи ҳафтода шуданд, ваҳо илм нагифтанд, ваҳо зиндагонии сахти ҳаёт ба дучор шуда ҳамин марга пеша карданд, ҳамин каде фикр карданд ки халос мешаванд. Гуфта чӣ шумо сахтӣ надидед? Чӣ шумо дар сарҳадҳо бепул намондед? چی شما بعضا دشواری ها تهمت نشد در حق شما مگر؟ شد همه شد، لیکن ترینینگی من همین هوسمند کنی حیات به زنهای تا حتی مردهای تجارت بکی اگر آدم موفق شود تجارت به علم آموزد اگر ایخی کارو و دست نمیزند همین علم تجارت به мотивация дар кор, тренингои калон дар кор, тренингои ман мегузарондагӣ танҳо барои тоҷирон не, балки барои фурӯшандаҳо, балки барои келну қайноҳо, балки барои занҳои танҳо монда кӯчава мондагиде. ҳама ҳамин ба иншоалло ман метавонам ҳаракат мекунам ёрдамама халқамба расонам. و ما فخر میکنیم با شما برای این زنهای موفق و انا همان رحمت های خلقمون فکر میکنم که از میلیون ها هم برای شما پیش هستم یک ذخیره ای چی میگم توشه اون طرف. و در تجارت یک چیزی دیگر است حاجی عزیز، مخصوصا این قرض، یعنی که قرض دار شدن، قرض گرفتن یا که قرض برنگرداندن، ای جوره که میتی و تمامی درد و پرابلمت میگویی که به قرض برگرداند. خب من بعدا در همین ترینینگ ها هم ممکن حالی با شما سوال پیدا میشد، میگن که مثال حجای ما پول نداریم چخیل کنیم چخیل سر کنیم، گپ باز میرود به سری همون قرض از بانک گیریم، از یگان آدم گیریم، چخیل کنیم. مثلا شخصا خودتون من قرض داده اید، قرض گرفته اید، چخیل کاربری کرده اید، وابسته به همین قرض صحبت میکرده. همین عرفیت بگفته که سه تا چیز دوام، یکم قرض دوام، دویم دختر دوام، سوم مدعی دوام. یکم قرض دوام گفتگی همین که این دنیاوی هم آخرت بی هم قرضدار جواب میتید. خیلی که اگر این دنیاوی باید تید و قرضدار نباشد، قرضدادگی آدم عمدن میگیرد و نتیجه هیچ علاجش نه، باید دوامده تید، مهلتش پیشتر تید. قرض دواندن بی حد ضرور حرکت کردن در کار که قرض نگیفتن به، لیکن که اکون گیفت البته قرض وقتش به دادنش در کار یکم دواندن در کار. ثانی همین مدوی هم اگر میتمونن اگر یکم میپسن همین قرضدار نمیگفته امام پیش از جنازه خواندن. برای همین یگان دیگر سوال نمیتیم، قرض میتیم. یگان کس قرضدار نیست که قرض این رو بگردن میگیرد. بگردن میگیرد. انا بینید برای همین قرض دوام گفتگی یکم. ثانی اگر یگان کس قرضدار باشد میتو، یگان کس قرض گردنش بگیرد، اگر به تیزی دادن در کار که و قبر به عذاب میتیم گفتگی ده میت عذاب میکشد. همون با قرض یکم کس گردنش بگیردم دواندن در کار. برای من میگم که قرضدار نباشد بهتر انسان. دویم دختر دوام میگم که دختر هم تو بلاغت برسه یه بار پرستن در کار که حاضر سال زمان به
میخواند می مواد و کاریره میکند می نه اکو همین من نمیخوانم گن یا سرش خوندن آخرش اگر طرفی شوهر میخوانندگی باشن اگر فکری من به تیز دادن در کار دختره همین وای بختش آمدگی وای بختش به تیز پرانچه کده برواده دادن در کار هم به دختره دوام میگن سایمش مدت میگن که ها این بچه هاش پویان بچه هاش می آمدگی خیش و توارش می آمدگی یا تایاری همو نمیگن نه پدرم میگفتن که همه کام زبان شخ نشود میته دوانیتان تایاری چیزی همه غم میشد ادا تیز دوانیتان برای همین کجانی شعری من شما میگفتگی که قرض میگفتگی آدم منده شرط و شرایط شدنش در کار قرض فقط مزاربه و گفته میشد خلاص برای همکاری کردن نازش همین که مننده دفترم نیست دفتری قرض یکون کسی من قرض نمیتیم موافقیتی ما همین خودش تاجر تجارتش مشکل کاروش مشکل با بولوش به کلاش بند بولی همین کلاش بند بودگی و با اوی خیالی دفتر میکند نه بگذار سودام نشود بلکه مولم پیش خود مانده بوره گفته پولشون نرسید یک مقدارش دادم گرام میمونم پول گرام میبیم دستشان میتیم یگون کس من به تلفن نمیکند یگون کس به من تلفن نمیکنم دفترم نیست من تجارت به شاگردام بی دفتری و می آموزانم اگر من یگون کس به انجام داده و یه قرضدار کنم من گناهکار میشم و گردنش به قرض میگردد سونی انسان اکن توبش بینید تو گفتن تشنه اینه بینید وقتی که گفته خونش بود هدفش برسید مقصدش برسید میگیرد پولشه اینه بینید سوى یک دفتر کی رو میبیاد یا یکون کس اومد قرض داده استید گفته نه خودتون شما پولتون نمیرسد تجارت به و آدم که شما نقص قرض دید و نمیتید حدتون گنده میشتون جدا میشتون بهترش دوستیتون موند قرض نمیدید قرض ندید و حسابش میآورد قایتن قرض ندید بهتر میشد برای خودی وای هم برای شما داده گنده شدنه نداده گنده شود بهتر لیکن من یک تا چیزی دیگر رو میدونم حجوی عزیز ما قبلا هم چون در تماس بودیم توسط سایت اجتماعی از قرض دیده شما خیر رو زیاد میکنید و اما آدمی محتاج و اینش هم هست باز مثل بعضی ها نادرست نفهمند که مخصوصا من شاهد هستم به نهایت خیرهای زیاد میکنم من قرضای مثلا مهربان جان قرضای کلان در نظر دارم تجارتیه هم توش باشد اگر وقتی که محتاج میبیاد محتل میبیاد وقتی که شما همون مبلغ همون پول داده میتونید بهترش هم تو میتید راو کارتا برای اینکه بعضی ها نادرست نفهمم برای همین من گفتم که لیکن این خیلی لکن برای من قرضای کلان در نظر دارم که گفته سونی نمیتونید و آدم با کارش کده میتونه لیکن منبع تجارتی منبع یگون کس پولی کلان تی گفته نمیبیاد من گفتم تجارت کدم به لیکن مثلا پولشون نرسید یا اینکه همون پول به تنقیصی کشتن من البته هم تو میتیم که همون کارشان بود شود بعد اقدام های خیریه خیلی زیاد دارید شما الحمدلله اشتراک میکنید الحمدلله این هم فکر میکنم که برای جامعه ما منفعت رسان عین حال دوستان عزیز ارجمند ما در بین تلاها قرار داریم مثال این یگانه مغازه در تاجیکستان است که با سبک و اسلوب و
طرحی زمانوی خیلی مدرن بنیاد گردیده است و این در شهر خوجند است. از درآمدگاه شبکه یک ایمیج ساخته شده است که اینجا که شما پای میبرید که واقعا اینجا الماس، طلا، بریلیانت و وابسته به همین محصولات ها نزدیک فروخته می شود و این اجر لیوکس رو مثلا خود نام خوش رو گذاشتن. فکرم بسیار یک نام عجایب. این نامم پدرم گذاشتگی برای همین اجره من پتنت کده نام خودی مغازه ما شده کن. بهترین. الکی دیگر کس حقوقی کشادن رو ندارد و ببینید یک نام خوشرو هم دارد و این رو یک بانوی تاجیک، یک مادری تاجیک، یک زنی تاجیک تأسیس داده است و امروز آوازش به 4 طرف رفته است. حتی اگر که شما صحیفه اجر لیوکس رو طریق اینستاگرام، تیک توک و فیسبوک بینید، از سمرقند و بخارا و مثلا از امریکا و از آلمان و روسیه و از هر جا هم فرمایش میدن و من در حیرت ماندم با قدرت و توانایی زنی تاجیک و این نفر حاجی‌های عزیز دل دیده ما مولود بانو. سلامت باشید برای صحبت زیبا، برای مهمانداری عالی درجه، برای عزت و احترامی بلند. هر زی سپاس میکنم از صمیم دل. شما بهترین هستید و من میخوام شما برین بهترین ها در دیار ما زیاد باشد. شما زنهای موفق هستید. ما بین طلاها قرار داریم، لیکن طلای اساسی، طلای حقیقی خود شما هستید که آدمی تبسم شما مانند نگینی همون طلا یالت طلا داده شده است. رحمت سلامت باشید. همیشه زیبا باشید. برکه یابید. یک کماندی بهترین تان بودین. همتون رحمتای کلان. خوش آمدید تا حکای جان. الهی مکک دوستی همو تا ابد باشد. مهربان جان، من شما کدی دوستی کدگیم به نهایت منم بسیار خوشحال هستم چون مادرم همیشه دوست میدارم شما رو گوش میکنم و هرگاه که یک دعای میکنید برابرتون آمین میکنم چون که شما دلی صاف دارید. بسیار قلبتان خیلی یک پرچه ابر برید در وجودتون جای گرفته است و من افتخار میکنم که شما از ملت تاجیک هستید، تاجیکستانی هستید و ممکن در ترکیه و در ایتالیا و در کیم جا نام شما رو میدونن. نمیدونم یک لقب هم شاید گذاشت. من همین گفتم به تاجیکستان من ناز میبینم. همین تاجیکستان گویندگر من آب میشم. خوجند من ناز میبینم اکن همین جبه تولد شدگی همون با لحجه خوجندی که دیگه آب میزنم. ما همین لحجه بنیاد شیرین بعضی شهر میدارم که شما هم با این گپ نمیزنم گفته، لیکن لحجه مخصوص خودم های تاجیکستان به نهایت ناز میبینم که همین کوشش غیرتی من برای همین تاجیکستان خودم یک گوشه که اکن تاجیکستان آباد کنم، یک ترینینگ رو کدی تاجیکستانی ملت تاجیک خودم پیش برم. اگر من با فخر چند سال ماند اکن یوشو تجارتی موی برن، یوشو پیش رو شوند، پیش صف شوند. اکن شما هم ده مهربان جان انشالله پیش رو پیش صفی تاجیکستان شما لکه اهمین تاجیک بودگیم فخر میکنم. بهترین گرچنده که امریکا و تجارتم های، گرچنده که دبی برفت آمدم های، گرچنده که ترکیه و زندگانی کدام همی قده آخری سالا هم دنیای یک تکنید یک پالی ترازو. تاجیکستان ما یک تا خودش مانیدگر یک پالی ترازوی زیر میکند. جهان ندیدم تاجیکستان باین ندیدم، دنیای دیدم تاجیکستان باین ندیدم. همه نموده ملت و آدم دیدم، تاجیکای خدا ما باین ندیدم. موی خونو ما تازه، موی آدم ما دیگر، موی زوالو ما دیگر، موی خاکو ما دیگر، موی آب و هوا ما دیگر، حوث ما دیگر. تاجیکستان بوین همین کره زمیننده جا نیست.
такий такосои дигар давлате чӣ кунам? вақте ки тоҷикистони худам ҳузури ҷонам. меҳрубонҷон, шумоя бенед, агиҷоҳо хеста мана гуфта омдед. мана бенед гиҷоҳо ва душанбеҳо ва рафта мебиём ҳамин баҳри мисол подписчиком, баҳри клиентом. масалан ҳамин клиентом хурсанд шаванд гуфта ҳамин қадар фаъолият мебараму атои дил шабову фикр мекунам ки чо кунам ки ҳамин халқам ба ёрдам шавад гуфта. фикри ман ба беҳтарина. тоҷикистон беҳтарин. бале ва бигзор ин миллати тоҷдорон ҳамеша поянда бошад. илоҳим. ҷаноби олиҳо мо ҳамеша сиҳат саломат бошанд. илоҳим. чӣ қадар имкониятҳои калон. мана мисол бубинед давлатҳое аст ки маҳдуд мекунанд фаъолияти занҳоро. занҳои мо мана бо лаби хандон дар диёри ободу зебо сарваромо сардоромо илоҳима как доим поянда буд. илоҳим 100 сола шаванд. моя ҳаққони тиҷоратон моя ҳамто патофта мондиян ки мониторингҳо барои зе барои мо ҳамин меҳрубониҳо барои чизе ҳамин мо нон хӯрем. деги сиёмо ҷӯшад. халқам бой шавад гуфта. мақсади манам ҳамин. равии пешвои миллата гифта истода. ҳамин мо акун тоҷиро бояд ки тоҷир бурорем. мо акун пири кор шудем ки ёшоя пеш бабириму ҳамин мағозаҳомо, клиникаҳомо, мактабомо, ҳама намуди фаъолияти тиҷоратомо пеш равад. ҳамон ба ман тоҷик будагим ба фахр мекунаму хурсанде укоҷон. саломат бошед. саломат бошед. садқаи суханҳои ширинатон, қурбонатон аз лутфу меҳрубониятон. ва дӯстони азиз, ин як порчае ин саволу ҷавоби мануҳоҷиоя ин як порчае як кӯтоҳ аз ҳаёту рӯзгорашон буд ва суханҳои асосӣ дар тренинг ҳатман гуфта мешавад. моро интизор бошед. шояд дар шаҳри хуҷанд ҳам, шояд дар шаҳри душанбе ҳам. албатта ин тренинг барои тамоми фурӯшандаҳо ва нафароне ки бо тиҷорат машғул ҳастанд ва дар роҳи тиҷорат муваффақ шудан мехоҳанд албатта доир мегардад бо шукӯҳу шаҳомати хоса ва минбаъд эълон хоҳем кард. азизони дили дида, ҳамсӯҳбати мо буданд яке аз шахсиятҳои шинохта, онҳое ки дар он нафаре ки дар роҳи тиҷорат муваффақ ҳастанд ва мақому ҷойгоҳи худро доранд. як мактаб аллакай ҳоҷиҳо як мактаб ҳастанд ва варақ мегардонад як китоби таппа тайёри бизнес ва аз ҳар варақ шумо як маънӣ мебардориду барои пешбурди зиндагиятон албатта ин кӯмакрасон хоҳад буд. ба шумо барори кор ҷояҷон ҳамеша ҳамин хел ширин сухан хандон шукуфон шуда дар хизмати халқамон бошед. мана худованд шуморо ин қадар ба мартабаҳои баланд расондааст. ба қавли гапо зани бой ҳастед да. худатон бо меҳнати ҳалол муҳим аст. ҳама дили мо барои ҳамин сӯи шумо овард моро ва арзи сипос мекунем барои ҳамаш. дӯстони азиз, бо мо бимонед ва барои ҳама азизон мо аҷрро ҳатман тавсия медиҳем. биёед я бо худатон низ дидан мекунед. боқӣ саҳат саломат бошед.